ليلي سودالي هبالا من البدني مقوز بفاري نساغ داري تنشتي هبالا من البدني عزي نساغ داري تنشتي أبلا خدي ربي عالمي ما لا فساد وشلق ببختي كني موافانك أشاوان كاربي شو ما لا بابي سودالي اسبينك الكيل بالي لتنشتي أشخيرا ما لا خدي راي وكي جماشي بالقاسم وكي من كبي دولي جرنيت كبي زرنيت دينان دريز سيرش كتشكو بكازر يشنقال لا كتكتك كتشيت ما فقيراتي تتقري أبلانا قدم نيكا مش باري كرمين خواس بلاز ويروجي ما بوبا ما أو جوتك كزيكي جوان كزيكي زيدي بري الباهو دي زاردي دنيا ملكي خودها وكي خلقي دلا عربي كاشي اسمي دي دا قري بلا سري زنقلين مي وبدانا بالا كلي مكي أزر ويدري بهجا ما سر ويقسلا بشتي مدى السودالي سودا